السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈاڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہرچ نوکیں چاروکے منی چینل ءَ آئیگی، منی چینل ءَ سبسکرائب بکنی، شمے منت وار باں۔ مرچی ما اتکگی مرگزار ءَ۔ مرگزار ءِ سیل ءَ اتکگی۔ دکان ءَ نوکی ما انٹر بئیگی مرگزار ءَ، چاریں نوکی گاڑی ءَ چیر کپتگی۔ مرگزار ءِ دکان ءَ۔ ادا پکنک پوائنٹ ءَ مردم سجی کایاں ادا پکنک کنگا۔ آبشار تچگی۔ ہاں بانی۔ ہاں سمیرا، گد شودے۔ آپ سردی سک، سمیرا گنوک بیتا، سو بیت کہ گدان زیرا ہمودا شودنے۔ املے کلی پوز دے گا، من بھی ترا نیلا فوٹو کشگا۔ اے بزگ فوٹو کشگا بیتگا، یک اندین کنے وتے نگندی وتی پوزاں۔ ہاں۔ آپ چو وش لگی۔ پادے جنے، پادے۔ چپتا۔ اے آپ ورگا دا تنا گتاں چشمہ ترتے۔ گلاسے بیار نا، گلاس سر ورے، ورگے آپی۔ تو سردیں آپ شگشگا۔ چارا ورا۔ گلاس شود۔ ہاں؟ یہ آپ وشیں ہو۔ ہوٹل وائٹ پلیس، ادا ما روگی۔ چاری دریں۔ سنبھال جنے کپے شدرے۔ اے سفید محل پترگی ٹکٹ گرگی نے، یک مردمی 100 روپیہ۔ اے چارنی۔ اکا برزا بیا، بیا تو سے۔ اے نی مچ بیا اے۔ ما روگی وائٹ پیلس ءَ۔ جاگہ ءِ نام اسپیتیں محل، باز قدیمی محل ہے۔ سوات ءَ پاکستانی کسانی سوئٹزرلینڈ بھی گوشاں۔ منی ہمراہ شتاں توکا سفید محل اشیں۔ ادا سجیں ہمے سوات کڑائی والا چیزاں ایراں۔ پہلے اشی ءَ چارے، رندا رے برزا کمی دمے کنی۔ اکا برزا بیا، بیا تو استگی ما، اکو کوہاں سر کپ۔ ادا رنترے رے، پہلے رے وائٹ چی ءَ چارے محل ءَ۔ بانی چپلاں پدا کا، بانی تی گد جو نہ پائے گا، چپلاں پدا کا برے۔ ہاں۔ ہاں؟ پپٹ کو جی؟ بل، ادا کراچی ءَ وہ مچی۔ ادا کلی چکر چیز گرگا یل دے۔ White palace. سفید محل اشی ورگ است۔ مسکان، بیا، کئی کلر؟ چشیں جولائے بھی استی۔ سوات چکرگ سک وشی، منا مریا چہ زیادہ سوات وش بئیگی۔ مری وش نہیں، سوات سکونی وشیں جاگہ۔ ہرچ کپ نیمگا شی آبشار استاں۔ شما کپے مسکان بانی۔ آرام سرا ورے نا، کپے تے کئے جان شمارا ہوٹل والا۔ ہوٹل جالا شیں، ادا بھی آبشاریں۔ سوات ہرچ نیمگا آبشار۔ ہرچ نیمی چماں شانک دے درا ڈنا دا آبشاری آبشاری۔ گنوکاں ایرا ادا چہ برے ادا نندے آئی نشتگاں بیائے۔ بیائے۔ بیائے، بیائے، بیائے۔ مرچی امل فوٹوگرافر۔ چیئے بلی چاری شمارا۔ شورا لگا دے کوہاں ونا گندے، کوہانی سرشکی سبزائی سبزائی۔ امل اسٹائل چے ختم۔ ابے چشیں پوزانی دئیگ امل۔ اے بانی پدا شتا وت مسکان دو جولا۔ کپے شما اے جولا کئے جالا شمارا جاں مردین۔ چو پوز دئیگ امل۔ جنکے پورا تو جنکانی ریکارڈ بھی پروشتو۔ اے بے ونے بھائی، چو فوٹو کشگ۔ بچا من ویڈیو بنائینگا یوٹیوب دئیگا نی۔ کاریا آئے گا شما چے کنگے فوٹو کلی میں موبائل تو کش میں ایرا۔ ویلوگ، ویلوگ ہے نا چیزیں من رسگیں۔ چے رسگی مرچی بگوش چی چے رسگی من چیا بگوشاں؟ بڑا چے چیزے۔ ادے سیڑھیاں مردم توسینت، ہرچ نیمگا برو سیڑھی، کوہانی سرا اشکی سیڑھیاں اڈ کتگ انت۔ چارا بچارتی مسیدی شما جالا کائے وادے۔ اے سدوکے نہیں تاراں۔ وشیں جولائے بنتا ادا۔ دکو دی بالاچ۔ ہاں، بالاچ تیز کنی۔ بلے، شما گونے ہونا۔ ہاں؟ امل تو نہ روئے۔ بیا برو۔ آئی ورگا تو بھی برو۔ برو، آئی جارا، آئی آنی مگایا۔ ملائکہ جی۔ ایش میں جھولا نہ رگے۔ ملائکہ جھولا ورے۔ برو، مو تو شی ما ادے ما نہیں۔ ہاں؟ بل کمو جھولے ورے۔ اپن ممی ڈیڈی نے جھولے کھانے۔ ہاں تو پھر۔ جادو خور دا کرا۔ ہاں، مل چے گوشاں جھولے ورگا؟ تو ہمشے گوشگے ہو آیا نہیں گما۔ اے نی ما چکاں شیکا وارینگا، کچکے راشگے ترسگا۔ آستے برے کپتے چا جالا مروتے۔ ادا چے بیا گوز اے انگورا نہیں۔ اے ڈگریں امل۔ شی ورگا ترسگی۔ روبینہ کائیں؟ ہاں، ٹک ٹاک کے I D نام روبینہ ہی نہیں، ہمیں کیا کو روبینہ کنگنتی؟ ملائکہ نے ایشی ٹک ٹاک I D نامی روبینہ۔ نی برے اینی بگا چاری بس انچی کورک۔ وارا نکے نکے نی ویڈیو نے نہ بنے۔ آ بنڈا جلدی بنڈا۔ دیرہ روبینہ ویڈیو بنائی نی۔ شیتی نام چیئے نی ٹک ٹاک روبینہ کتا؟ سبایا کتا؟ بس اینی ایرا بیار رہی سجی شتاں ایکو تا ہوئے۔ ایرا۔